پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ افسانوی شہرت رکھݨے آلے اور تحریک آزادی کشمیر کوں اسمان دی بلندیاں تک پہنچاݨے آلے شہید برہان وانی اور انہاں دے ݙوہاں سنگیاں پرویز احمد اور سرتاج احمد دے ستویں یوم شہادت دے موقع دے اتے کشمیری عوام کل 8 جولائی کوں مکمل ہڑتال کرسن۔ انہاں کوں 8 جولائی 2016 وچ بھارتی وردی پوشاں سݨ بمڈورو کوکرناگ اسلام آباد وچ ماورائے عدالت شہید کیتا ہاسا۔ برہان وانی جیسے شہداء سݨ کشمیری نسلاں دے محفوظ مستقبل دے واسطے اپݨی جاناں دا نذرانہ پیش کیتا ہے۔ کشمیری عوام برہان وانی دے ستویں یوم شہادت دے اتے مکمل ہڑتال کر کے شہداء دے مشن کوں جاری رکھݨے دے اپݨے عہد دا اعادہ کرسن۔ انہاں دا یوم شہادت اس امر دی یاد دہانی کراندا ہے کہ کشمیری عوام شہداء دے مشن کوں منطقی انجام تک پہنچاݨے دے واسطے وعدہ بند ہے۔ بھارتی ظلم و جبر دے خلاف کشمیری عوام دی مزاحمت دی او علامت ہاسے۔ برہان وانی کشمیریاں دے دلاں وچ بس رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی عوام برہان وانی اور دوئے لکھاں شہداء دی قربانیاں کوں کسی بھی صورت وچ بھلا نہیں سڳدے اور دوئے شہداء دی قربانیاں کشمیری عوام دے واسطے مشعل راہ ہن۔ برہان وانی مقبوضہ جموں کشمیر دا پاکستان دے نال الحاق دے پرجوش حامی اور وکیل ہاسے۔ بھارت برہان وانی کوں جسمانی طور دے اتے کشمیریاں دی کھس تاں سڳدا ہے، لیکن کشمیری عوام دے دلاں وچوں جذبہ آزادی کوں کسی بھی صورت وچ ختم نہیں کر سڳدا۔ شہادتاں غاصبانہ اور ناجائز بھارتی قبضے دے خلاف کشمیری عوام دی عظیم اور لازوال قربانیاں تیں مزین جاری تحریک آزادی دا لازم حصہ ہے۔ کشمیری عوام شہداء دے خون دے محافظ ہوݨے دے ناطے جدوجہد آزادی کوں اس دے منطقی انجام تک پہنچاݨے دے واسطے کل بھی پرعزم ہن اور اڄ بھی۔ برہان وانی جیسے لوگ مرے نہیں ہن، بلکہ رہتی دنیا تک انہاں دے ناں دا ڈنکا بڄ رہیا ہے۔ انہاں کوں مزاحمتی تحریک دی ایک علامت دے طور دے اتے ہمیشہ یاد رکھیا جاسی۔ اس عظیم و بہادر نوجوان سݨ سرزمین کشمیر کوں اپݨے مقدس لہو تے سنگیا ہے اور تاریخ کشمیر وچ ایک اور سنہرا باب رقم کیتا ہے۔ بلاشبہ شہداء دی قربانیاں تحریک آزادی کشمیر دا ایک قیمتی اثاثہ ہے، جنہاں دی حفاظت کشمیریاں دا فرض ہے۔